Bonjour. Aujourd'hui, on va expliquer une nouvelle leçon, diamètre d'un cercle. Ouvrez à la page 43 et suivez avec moi. Qu'est-ce qu'un diamètre d'un cercle? Tout d'abord, vous savez que ça veut dire cercle, n'est-ce pas? Qu'est-ce qu'un cercle? Ça, c'est un cercle. Ça, c'est un cercle. Ça, c'est un cercle. Taille. Quelles sont les propriétés d'un cercle? Comment je peux dessiner un cercle? Tout d'abord, un cercle, il a un centre O, par exemple. Deuxièmement, il faut qu'on a un diamètre ou un rayon. S'il me dit dessine un cercle de diamètre est égal à 6 cm. Comment je dessine ou je trace un cercle de diamètre 6 cm? Quel est le diamètre? Ça, c'est le diamètre de la première circonférence à la deuxième circonférence. يعني 6 سم بحط النقطة اللي أخدتها سنتر عند التروا نص السيس قديش؟ تروا. فإذا في عندي من هون لهون تروا، من هون لهون تروا صاروا 6. Vous voyez واضحة؟ فإذا هيدا 6 سنتيمتر. Je trace 6 سنتيمتر. Vous voyez؟ فإذا كيف بسطر 6 سنتيمتر؟ حطيت أنا السنتر لازم يكون نص السيس عند السنتر. يعني هون في 3. من هون لهون 3 سنتيمتر. Et de haut jusqu'à ce point 3 سنتيمتر. شو منسميها هيدي 3 سنتيمتر؟ هيدي منسميها ريون. فإذا بس يعطيني الديامتر دغري بعرف الريون. الريون هو diamètre sur 2. يعني نص الديامتر. الديامتر 6 سم sur 2 بقسم 6 sur 2 بيعطيني 3 سم. Vous voyez? فإذا et ça encore c'est un rayon. كلها سوا صارت diamètre. بعدين je mets regardez le compas. نجيب الكومبا. الإبرة حطها هون على الأو على نقطة السنتر. Et le crayon sur ce point. Vous voyez? بلش من هون. شفتوا كيف؟ لحالها اجت هيدي النقطة. لحالها من هون. يعني بس ارسم انا اول ريون الثاني لحاله بينرسم. هيدا c'est un cercle C. D'accord? Autre cercle. Il me dit مثلا trace un cercle de diamètre égal 4 cm. إذا diamètre 4 cm قديش لازم يكون الريون؟ الريون قديش لازم يكون؟ 4 sur 2. بقسم 4 sur 2. 2 cm. n'est-ce pas? فإذا بحط point نسميها O'. هيدا السنتر. Je trace 2 سنتيمتر من هون أو من هون مش مشكلة. من هون فينا نرسمها هيك. هيدا ريون. Vous voyez? هيدي 2 سنتيمتر. فإذا أي نقطة أي خط لينية ببلش من عند الأو اللي هو السنتر على مثلا أي رقم بدي إياه 2 3 4 قد ما بيعطيني هو الريون. Vous voyez? هيدا اسمه ريون. يعني إذا رسمتها هيك كمان هيك مثلا ça c'est un rayon. هلا لازم الساكل يمرق بهود النقطتين. إذا رسمت هيك كمان كيف ما بدي برسم الريون المهم إنه يمرق بالأو. Vous voyez?
هيدا rayon كمان كلهم 2 cm. Alors, il faut que le cercle passe par ces 4 lignes. Regardez. حطينا الإبرة على النص على الأو. Vous voyez comment؟ شفتوا كيف مرق بالأربع النقط؟ حتى إذا بدي أرسم أي ريون تاني بس من عند الأو طلعوا كيف؟ هي طلع 2 سنتيمتر لحاله. إذا رسمت من هون كمان 2 سنتيمتر. Vous voyez؟ واضحة مش هيك؟ أي ريون بدي إياه بس مهم يمرق بالأو. Regardez 2 سنتيمتر من عند الزيرو لعند الدو. Vous êtes d'accord؟ فإذا إذا بيسألني هون قديش الريون بقول له ريون 2 سنتيمتر. قديش الديامتر؟ ديامتر 4 سنتيمتر. 2 et 2 est égal à 4. Vous êtes d'accord؟ طيب إذا أنا جيت هون بهيدا السيركل أوضح. إذا جيت رسمت أنا هود النقطتين وصلتهم ça et ça. Est-ce que c'est un rayon au diamètre? Ça سميناها A et B. AB, ce n'est pas un rayon et ce n'est pas un diamètre. هذا بنسميه كورد. انتبهوا diamètre بده يمرق بالسنتر والريون بده يمرق بالسنتر. Vous êtes d'accord؟ طيب هذا هو درسنا تقريبا. Ouvrez à la page 45, numéro 1. Trace un cercle de 2,5 cm de rayon. بدنا نعمل cercle 2,5 أول شي numéro 1 page 45. دغري برسم السنتر. هيدي بحط نقطة في السنتر. Je trace 2,5 rayon 2,5. شفتوا كيف؟ هيدا rayon et je trace le cercle. Calcule la longueur du diamètre de ce cercle. كيف بعمل الديامتر؟ إذا الريون égale 2,5 cm. À quoi égale le diamètre? Ou le diamètre égale rayon fois 2. مش هيك؟ الديامتر يعني هيدا كله diamètre. بده يمرق أكيد بالأو للآخر. إذا قسناهم لازم يطلعوا قديش؟ 5. يعني الديامتر بدي اكتب القاعدة. قال ريون فوا 2 هو 2 ريون. الديامتر هو 2 ريون من هيدي النقطة لهيدي النقطة. فإذا الديامتر إيجال ريون فوا 2. الريون à quoi égale 2,5 fois 2. À quoi égale 2,5 fois 2? Égale 5 cm. D'accord? Alors, هذا numéro 1. Vous avez le numéro 2 devoir, le numéro 3 encore devoir et le numéro 4 pour mardi. J'espère que vous avez compris. Celui qui a une question peut me demander.